جی پھلے ملک ڈولا صحبت پروگرام 2 مارچ بلوچ کلچر ڈے، بلوچ کلچر آرگنائزنگ کمیٹی وٹا اش مزیں پروگرام بیزا۔ اے پروگرام اندرا کہ استیں کسائیں اے مزیں چک وزی سغر سرا پاگ بستو بلوچ کلچر حوالہ پجیا وزی خوشی اظہار کدا۔ بیائے چارے مئے پجیا بلوچ کلچر ڈے ریلی پجیا کہ استیں دا مئے پجیا اوشتادی شیش پول کنوں مرشی 2 مارچ بلوچ کلچر ڈے حوالہ پجیا چے گوشگا۔ بلوچ براسن جیکو استیں مبارکباد پیش کنگا۔ ما بلوچ الحمدللہ امن بھائی چارہ پیغام دیغوں جیکو استیں ما صحبت پورا ماشاءاللہ مزیں یک ایونٹ پروگرام بیسا۔ 2 مارچ بلوچ کلچر ڈے حوالہ اس مزیں ماشاءاللہ خوشی اظہار بیسا۔ سجیں سال جیکو استیں ما ہمے 2 مارچ انتظار کنگوں کہ ما براس سنگت کل بلوچ جیکو استیں ہمے خوشی اظہار کنوں الحمدللہ۔ 2 مارچ بلوچ کلچر ڈے روشا جیکو ہے ما بلوچ کلچر ڈے منائینگوں۔ ما اندا صحبت پورا ماشاءاللہ نوجواناں، چکاں اور دنیا جیکو بلوچی جیکو لباس زیب تن کھدو، ریلی میں شرکت کھویا۔ بلوچی ثقافت میں صدیاں پرانا ثقافت ہے اور ہما قوم کہ وتی ثقافت وسارت، ہما قوم کستے نیست و نابود بیدا اور ما وتی بلوچی ثقافت ار ہمیشہ زندہ کھنوں اور زندہ کھنگا پیدا ہوں اور انشاءاللہ ما ہمیشہ 2 مارچ بلوچ ثقافت روش کستے مزیں جوش و خروش پجیا منائینوں۔ پورے بلوچستان میں آج 2 مارچ بلوچ قومی ثقافتی دن منایا گیا۔ اسی جذبے کے ساتھ، اسی جنون کے ساتھ، اسی ولولے کے ساتھ، کیونکہ ہم اس دن کو دیکھنے کے لیے ہم ایک سال انتظار کرتے ہیں۔ آج ہم اپنی ثقافت کو بھولے نہیں ہیں۔ انشاءاللہ ہم اس ثقافت کو ہر سال کے ہر جذبے کے ساتھ اسی طرح ہم انشاءاللہ مناتے رہیں گے اور منائیں گے۔ بلوچ قوم ویسے ہی ثقافت جو ہے قدیمی ہے اور جو اس کو منانے کے لیے ہم اس دن کا انتظار کرتے رہتے ہیں۔ مئے کسائیں چکائیں کہ تو ہما مزنا تانی ہمکر خوشاں کہ تھا تصور نہ کھنئے، اے روشار ہمکر خوشاں کہ مئے بلوچی ایک انتظار رہ گئیں۔ دوستاں گوشتا بلوچی کلچر ہے اور بلوچی ثقافت ہے منائینگ کسیں۔ ما کل سنگتار اگد پیغام دیگوں، آؤکیں سالا مزیں تعداد منائینے دی۔ ہما کل چکا فرض ہیں، تمام دوستانی چکا فرض ہیں، مئے سرد فرض ہیں، ما بیائے بلوچی ثقافت ار منائینوں۔ جی ریلی شرکا کہ استیں وقت حکومت ءَ مطالبہ کھدا کہ 2 مارچ بلوچ کلچر ڈے are کہ استیں حکومتی سطح تک منائیں جیا، تاکہ ہما مئے کلچر ہیں، ہما ثقافت ہیں، ہما کہ استیں زندہ بی۔ ما 2 مارچ آر کہ استیں عید ڈولا منائینوں، چھے چک بیا، چھے مئے مزن بیا، ما کہ استیں 2 مارچ ثقافت ڈے are جوائیں وڑیا منائینوں۔ کیمرہ ٹیم آ گوں ہوار سردار بنگلزئی، وش نیوز، صحبت پور۔